السلام عليكم. اليوم غادي نحكي لكم على سوجي مهم بزاف اللي هو لا ديفيرونس تاع ليدوكاسيون ولا التربيه اللي نمدوها للبنت والولد depuis tout petit. Voilà, c'est le sujet d'aujourd'hui. Allez, c'est parti. Alors, tout d'abord, pour vous mettre dans l'ambiance, غادي نحكي لكم على souvenir كيفاش يقولوا ذكريات peut-être كاع فتنا بها كي كنا في الماتيرنيل في سيكسيون ماتيرنيل كنا نروحو نقرو في الماتيرنيل. Alors je me rappelle بلي كي les enfants يدخلوا يقرو c'est normal, c'est la première fois. Donc, ils pleurent ou elles pleurent. Voilà, يبكوا parce que يخافوا parce que ما يكونوش في الجو تاع leurs parents والديهم يخرجوا من هاد الكليما يروحوا للمجتمع. d'accord. Donc البنت تبكي والولد يبكي. sauf que je me rappelle بلي كاين ديفيرونس تاع تريتمون تاع كي ديفيرونس تاع المعامله بين الولد والبنت. alors je me rappelle البنات كي كانوا يبكوا دونك لي بروفيسور المعلم يجي on leur prend dans les bras يرفدهم on les caresse نقولهم نطمئنوهم بلي سي با غراف ماما بابا فون revenir. هذه المعامله اللي كنا نعملوها للبنات كي يبكوا. alors le petit garçon الطفل كي يبكي الولد الحاجه الاولى اللي نقولها انت يا ولد انت راجل علاه راك تبكي. الرجال ما يبكوش الولاد ما يبكوش ما تبكيش راك باغي تولي شيره تبكي نو ما تبكيش حبس نفرينو ليموسيون تاعك. باغ كونطخ الشيره عندها لو دروا تبكي باسكو هذيك شيره دونك سي نورمال بصح هو راجل. اي à l'inverse le cas contraire c'est que كي كنا في الريكرياسيون داكور les enfants يلعبوا مع بعض alors كي الولاد يدابزوا فيما بيناتهم ويزقوا ولا يسماتون كولير يتنرفوا اكسيتيرا ça pose pas de problème parce que هذوك c'est des garçons. par contre كي البنات يدابزوا فيما بيناتهم ولا يزقوا ولا يسماتون كولير elles se mettent en colère. alors à ce moment-là on va leur dire vous êtes des filles نتوما شيرات ما تبكوا ما تزقوش ما عندكوش لو دروا تزقوا. قال لي غازيك انتي شيره هضري بشويه. donc si vous avez remarqué depuis tout petit من الصغر on va conditionner la fille غادي نردو هاد la fille une fille douce serviable gentille qui a le droit de pleurer عندها le droit تبكي بصح ما عندهاش le droit de s'énerver ou de se mettre en colère de hurler تزكي ما عندهاش le droit. par contre de l'autre côté الأولاد ما عندهمش لو دروا يبكوا ما عندهمش لو دروا يخافوا عندهم سيلمون لو دروا يزقوا ويتنرفوا. et le problème c'est que ça va beaucoup plus loin. ça va beaucoup plus loin parce que par exemple نعطيكم exemple on entend les enfants entre eux se dire tu es une fille parce que ما جريتش غاية ما كنتش فور tu lances pas une pierre bien comme il faut. donc نعايروا الشير de le fait qu'il soit une fille. or de l'autre côté الشيرة ما غاديش نعايروها ونقولها انت راجل. donc في المجتمع تاعنا en tout cas beaucoup تاع المجتمعات une fille c'est considéré comme معايرة. كي نقولوا الراجل باغي تولي مرا نتايا باغي تولي مريه دونك نعايروه دونك المراه معايره ce qui n'est pas du tout valorisant pour la femme.
du tout. Le problème, puisqu'on conditionne comme ça les enfants, كي غاش نديروهم في هذه الكونديسيون غادي يكبروا. كي غادي يكبروا qu'est-ce qui va ça va donner quoi? غادي نعطيكم غير exemple. Puisqu'on a privé la femme de se mettre en colère, قلنا لها ما تتنرفيش. Alors, si par exemple dans une situation, par exemple راهي في المترو ولا راهي في الخدمة, où il y a quelqu'un qui vient la harceler, par exemple le métro, quelqu'un qui lui colle, يتلمسها ou quoi, vous allez voir, elle va pas trop réagir, ما غاديش تتنرفا, ما غاديش تزاقي, parce que من الصغر قلنا لها انت ما تزاقيش. ولا في الخدمه, مرة في الخدمه يجي الكوليغ تاعها يتحرش بيها انديريكتومون, يتلمس لي بول تاعها, يديها, elle va juste sourire, غادي غير تضحك تتبسم معاه, ما غاديش تاوزي تدمره, ما غاديش تاوزي تقول لها ستوب, باسكو من الصغر قلنا لها انت ما تزاقيش. داكوغ. الوغ الراجل de l'autre côté قلنا له انت ما تخافش, وقلنا له انت ما لازمش تخاف وما لازمش تبكي. دونك يكبر في المجتمع لازم له يبين ايماج بلي هو فور. لا بغا من الداخل في الانتيريور تاعه عنده خوف, باغي يبكي, صرات له سيتوياسيون باغي يبكي, نقولوا له من الصغر قلنا له انت ما تبكيش, دونك ما يبكيش, يخلي في قلبه, ما يبكيش قدام ولاده, ما يبكيش قدام مرته, ما يبكيش قدام امه, باسكو كون يبكي غادي inconsciemment il va penser بلي غادي نقول له نعايروه, نقول له انت شيره ما تبكيش. الراجل ما يبكيش, لازم يربط في البول تاعه الحم ثقيل باللي هو ما يبكيش, لازم لا يكون فور. دونك بالنسبه ليا هذه فريمون مشكله دون سوسيتي اونتيير, مشكله اجتماعيه, باسكو هذه المشكله تولد لي فيولونس. À savoir que الحكايه اللي حكيتها لكم في ليكول ما تصراش غير في ليكول, تصرا ثاني عند لي بارون, الوالدين, لي بارون qui disent à leurs enfants, ils font la différence entre une fille et un garçon. كي يكون عندهم ولد عنده لو دروا يدير بلان شوز, عنده لو دروا يخرج, عنده لو دروا de s'exprimer, d'aller à l'aventure. بصح الشيره ما عندهاش لو دروا, لازمها تقعد دوس جونتي عاقله قدام المجتمع ومبلعه. Il y a deux autres aussi situations, c'est que من الصغر, c'est-à-dire si un garçon شير يقول بلي راني باغي نلعب une poupée, c'est un enfant, باغي نلعب une poupée ولا bon la couleur rose ça m'attire, باغي نلبس الغوز. Alors il y a tout le monde dire mais c'est grave, tu es un garçon, انت راجل ما تلبسش الغوز, عيب ما تلبسش الغوز باي تولي شيره, سي غراف, ونبداو نشكو فيه اكسيتيرا اكسيتيرا, نقولوا بلي او لا لا ولدي ما راش غايه في راسه. Je sais pas, parce que je sais pas si il va se transformer en quelque chose. En contrepartie, la كان الجيره تبغي تلبس بلو ولا سميون سورفيت ولا تروح تلعب البوله ولا ça y est هادي غارسون مونكي. نو, لازم شعرها يكون طويل, لازمها تلبس الغوب, لازمها تلعب لي بوبي, ماشي تلعب لي فواتور. نو لي فواتور كيستيون تاع رجال ماشي تاع نساء. دونك فوايي من الصغر نكونديسيونو الراجل والمراه. حتى في الخدمه سا بوز بوكو دو بروبليم للمراه, c'est-à-dire المراه كي تكون عندها ستاتيو في السوسيتي امبورطون, c'est-à-dire تكون كادر ولا شيف دو بروجي. دو لوت كوتي الراجل تاني يكون شيف دو بروجي. بون جينيرال يا د لا كونكورونس اي تو, سي نورمال. كون هذا الراجل في الخدمه il veut quelque chose devant le directeur, il se met à hurler, يزكي, se met en colère, يحس روحه à l'aise في هاد لا سيتوياسيون باش يدافع على حقه ولا يدافع على البروجي تاعه. Par contre المرأة non, ما تحسش روحها à l'aise pour affronter الراجل, تحس روحها à l'aise. à la limite غادي تروح après هاد la dispute في les toilettes pour pleurer parce qu'elles se sentent trop fragiles, parce que قلنا لها من الصغر انتي يا مرأة فراجيل, انتي ما تبكيش, انتي ما تزكيش, ما عندكش لو droit من الصغر. c'est pas normal. au final on est tous des êtres humains, حنا بنادم que ce soit مرأة ولا راجل. seulement le sexe de la naissance fait que نعاملوا المرأة كيما هاك ولا نعاملوا الراجل كيما هاك. malheureusement ce qui donne une société après
de violence. La violence, par exemple, des hommes après, l'harcèlement, où on se dit, c'est aussi violent. Alors, le pauvre, d'un côté, il ne peut même pas se sentir à l'aise باش يروح يحكي لي بروبليم تاعه باش يخرج المشاكل تاعه وباش il se permet de dire j'ai peur, il se permet de pleurer, يعطي روحه le droit باش يبكي. À savoir que حنايا des êtres humains وعندنا un panel d'émotions مشاعر que ce soit الفرحة الخوف نعيو on fatigue, que ce soit la colère نتنرفو. عندنا هاد لا بانيل تاع ليموسيون اللي لازم نكسبريموه اون اونتيي، لازم كلشي يخرج، كلشي يخرج، ماشي سالمون لا كولير او لا بور. دونك فوالا هادي جوست اون ايدي باش ما تعاملوش ولادكم من الصغر هاد لي ديفيرونس. سيتادير سي عندكم اون في كي فو جوي او فواتور خلوها تلعب، اللي اوسي فورت عندها لو دروا تتنرفا، عندها لو دروا تطرطق، خلوها تاكسبريمي فريمون سكال روسون. وخلوا الراجل دو لوت كوتي اوسي يروح يبكي عند والدي ولا يبكي عند اخته ويقول ما رانيش غايه، سينو غادي يكبر معقد ما يعرفش يهضر، يعرف غير لي نيرف، ما يمنيرفي طول طون منيرفي. وحنا ابري اون سو بوز لا كيسيون بوركوا الرجال راهم منيرفين، بوركوا اي سون سي فيولون. والمراه كيف في الخدمه ديجا تكون ديسكريميني، المراه ترو فراجيل، انا ما غاديش نديها في لا سوسيتي تاعي نخدمها. لازم باش تكون شاف لازم تكون فورت دو كاركتير، مراه فراجيل. الوغ على ليميت من الصغر كبرناها فراجيل، قلنا لها نتيا لازم تكوني سيرفيابل، لازم تكوني دوس، لازم تعاوني تو الموند، لازم تكوني فريمون عاقله اكسيتيرا. وهذا البروبليم ça va au-delà, ça va au-delà dans le sens où bien sûr après la femme qui تكبر في l'adolescence qui تكون jeune etc. donc c'est un sujet à approfondir. bien sûr غادي نقولوا لها انت كوني عاقله باش تكوني الزوجه المثاليه، انت غادي تكوني ديستيني للزواج، الراجل اللي ديستيني على فور يروح يجيب دراهم etc. donc bon des deux côtés c'est pas équilibré, donc vraiment ça crée un déséquilibre psychologique que ce soit chez la femme ou chez l'homme. C'est pour ça que je parle à ce sujet pour sensibiliser, surtout sensibiliser الوالدين. c'est que من الصغر ما نديروش ديفيرونس بين الراجل والمراه وخلوهم يكسبريمو لي سونتيمون تاعهم ناتورالمون باش كي يكبروا ابري يكبروا ستابل مونطالمون وينجموا يعرفوا باللي ينجموا يكسبريمو كاع لي سونتيمون تاعهم بلا جوجمون، بلا ما نحكموا عليهم. Voilà, هذه la petite idée d'aujourd'hui. هي فكرة صغيرة mais مهمة بزاف في المجتمع. Bon bah pour aujourd'hui ça sera tout. J'espère que la vidéo عجبتكم. Bon bah si c'est le cas, partagez-la, likez-la pour sensibiliser plus de monde. Voilà, bon bah je vous dis à bientôt. Bisous bisous. Ciao.